ਕੋਲੇ ਨਜ਼ਾਰੇ ਇਸ ਪਰਲੀ ਮੌਸਮ ਦੇ ਔਰ ਦਾ ਪਕਮ ਦੇ ਚਮ ਬੋਲਾੜਿਓ ਦਾ ਤਲ ਦੇ ਕੇ ਅਕਸਰ ਦਾ ਜ਼ਵਾਨਾਂ ਰਖਾਂ ਰਾਜੀ ਦੇ ਕੇ ਪਿਕਨਿਕ ਕਈ ਔਰ ਦਾਸ ਹੁਤਾ راشا ظهور خان ਹਾਂ ਸਰੀ مار دے یار بلا دلو یا سری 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 کری دی راشا اورګه ملګرو انی ملګری سر افا مخکې سې شه دے راشا په دې کې دغه دن نه دی سری بلا له لو شه دے راشا راشا سلام اده کا اور کې صبر کې کانه را واده ها دغه دے دغه ویني سې شه دے مال دے پتا مال دے لے بلا را تو بے شک گزار کے مت صبر کا کم دے دا دے دھکا دا صبر کا صبر کا صبر کا کم دے کا تا نہ کری نا مڑا دا لو شی دا توری نی دھکا اے دا نی دھکا لویا صبر کا مار دے کسی دیا سمسارا چھتا نہیں منا نا مارا مار دے سمسارا نا پدی ہوئے ماران سکی ہاں فکر دا غر دے غر دے نا پا غر کی ماران سکی غر کے دمرا غر گاٹ مارا نی تا تا پا نظر نی نا صبر کا کم دے آہ اے کم دے مانا نخکاری یار دار دے دکھا دے سوری سرا تا تا سستا نظر خراب دے ما نظر صحیح دے ہما تا نخکاری کنا اس تا تا پہ نخکاری یار دکھا نوے دا تورو زمان ستا نظر خراب دے وار دن ما نظر ٹھیک دے زبا ساقا دن نشو یخنا پٹ شو الان نے جہاز ائی کے پتہ نہیں لگی ارے کہاں ہاں دیگا سلا کے ڈکی تھا نو با دکا شیر ہے خدا لگ پاتے دے دکا دے دکا ہاں دکا سلا کے ڈکی جو چھ شیر ہے ہاں اور گھا پے گھٹ گھٹ تو گرے دکا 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 لکئی ڈکی ہاں س شیر ہے ہاں سمسارے تھے تو نہیں ہے نا ہمارا سمسارا نا ہاں اور دیسان لڑکے گا نو صبرک برک دے یار دیسان لڑکے گا جڑی دے صبرک برک ہوندی ہاں واہ دین لڑکے گا ماں گوڑے اسی دی رپاں مخ کری دی یار بازو تے سکا بر موز دے جے کہ پکڑا پٹے یا برک دے سب گوڑے لخت لخت اور پسو گوڑے چھتا نرور لخت نشتا نا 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 سب لخت اور پسو لخت نشتا لخت نشتا مڑا چھتا سے خراب ہون تے ماں نا نا سر لخت اور پسو گوڑے گوڑے گا لخت بس پدی جے کہ کم نہ پیدا کے نن چا کورا گسے نن لور را گسے دارے ہاں مله اوس پنا شو غلک شان دی نو دغه بس ته دنه شوی دی ها دنه شو دا وخت په تیرا منډه نه وولې.